سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. دوست اڄ ڪو گراهڪ لڳي ته مون کي ٽچ موبائل وٺي ڏجان. اڙي ها ڪاليا توکي ٽچ موبائل به وٺي ڏنم ۽ ها نيٽ جو پيڪيج به ڪرائي ڏنومانء رڳو گراهڪ لڳي جنهن کي ماڻهو مارائڻو هجي يا اغوا ڪرائڻو هجي يا ڪاٿي چوري ڪرائڻي هجي هن ڊون سان رابطو ڪيو. ڊون ڊون. ڇا آهي ڙي ڀونڪ. سائين مان توهان جو نالو ٻڌي آيو آهيان. پوء اسان نالي وارا ڊون آهيون توکي ڪٻاڙي ٿا لڳون ڇا باقي. سائين ماڻهو مارائڻ جا گهڻا پئسا وٺندؤ؟ ماڻهو ٺپ مارڻو آ. ٺپ ٺپ. 2 لک رپيا لڳندائي ماري ڏينداسين ماڻهو توکي. توبه توبه ماڻهو نه مار يار گناهه آهي. اهو تنهنجي مرضي. ان همراهه جون اکيون ڪڍڻ جا گهڻا پئسا وٺندؤ؟ اکيون ٺپ ڪڍڻيون آهن. ٺپ. 1.5 لک ڏجانء. رعايت. اڙي رعايت گهرين ٿو ڪو مان ڪپڙي جو دڪان کوليو ويٺو آهيان يا ڪريانه جو دڪان آهي يا ڀاڄي جو دڪان کوليو ويٺو آهيان تون رعايت گهرين ٿو 1.5 لک. سائين ڊاڪٽر ته 1000 رپيا وٺندو اکين ٺاهڻ جا. اڙي اهو ڊاڪٽر آ مان ڊون آ. ڪم جي ڳالهه ڪر. ٻي مان ٿورو سوچي اچان. زور ڏي ڙي. ماڻهو مارائڻو هجي يا اغوا ڪرائڻو هجي يا ميون ڪڍائڻيون هجن مون ڊون سان رابطو ڪيو. ڊون. ان همراهه جو ڪن ڪٽڻو آهي گهڻا پئسا وٺندؤ؟ اڙي مان چوان ٿو تنهنجو مان هن ڏنڊي سان مٿو صفا ٻاهر ڪري تنهنجو ميڄالو ڪڍان ڙي. پهريون چئي ان کي مارڻو آ وري چئي ان جون اکيون ڪڍڻيون آهن هاڻي وري ڪن تي پڳو آ يار ڪهڙي قسم جو ماڻهو آ. ڪن وڍڻو آ. وڍڻو آ. لک روپيا ڏجانء. بي مان سوچي چان. اڙي ڪري ڇا ٿو ري. اڙي زور ڏي ڪاليا زور ڏي ٿورو ٿڪايو مونکي. ماڻهو مارائڻو هجي يا چوري ڪرائڻي هجي يا ڪنهن کي اغوا ڪرائڻو هجي مون ڊون سان رابطو ڪيو. ڊون ان جي ٻانهن ڪٽڻي گهڻا پئسا وٺندؤ؟ اڙي مان چوان ٿو توکي ماري مان جيئرو ڌرتي ۾ پوري ڇڏيان اڙي تون ڪري ڇا ٿو ڪري ڇا ٿو. ٻانهن وڍڻي آ. ٻانهن وڍڻي آ. 80,000 ڏجانء. هي مان سوچي چان. اڙي ڇڏ ته ڪاليا مان هن کي پورو ڪيان پيو. ڪري ڇا ٿو؟ ادا ڪنهن کي ماڻهو مارائڻو هجي يا اغوا ڪرائڻو هجي يا ميون ڪڍائڻيون هجن اهو هن ڊون سان رابطو ڪري. ڪاليا توکي موبائل وٺڻي آ. ڊون. بروئي وري ڇا ٿيو؟ ڄنگهه ڪٽڻي آ ڄنگهه. گهڻا پئسا؟ ڪهڙو يار تون گراهڪ ٽڪريو آ اسان کي يار صفا چريو ڪري ڇڏيو ٿي. ٻانهن کٻي وڍڻي آ سڄي ڄنگهه. مڙئي ڪهڙي به. 50,000 ڏجانء. سوچي ٿا مان. هاڻي ڇڏ ته مان کڻج مان هن کي ماري پورو ڪيان. ماڻهو مارائڻو هجي يا اغوا ڪرائڻو هجي هن دور سان رابطو ڪيو. ماڻهو مارائڻو هجي يا اغوا ڪرائڻو هجي هن دور سان رابطو ڪيو. ڊون. اڙي ڇا ٿيو يار ڇا ٿيو وري ڇا ٿيو؟ ان کي گاري ڏيڻ جا گهڻا پئسا وٺندؤ؟ اصل مان ته چوان ٿو توکي ماري ڪتر ڪتر ڪري هتي پوري ڇڏيان مالڪن کي لاش ئي نه ڏيان تون ته چريو ڪري ڇڏيو. ان کي گاريون ڏيڻيون آهن. گاريون ڏيڻيون آهن. يار ڇا ڊون هو هاڻي گاريون ڪيئن ڏيون ان کي؟ 30,000 ڏجانء آئينو ٿي نه موٽائجي. 30,000؟ ان کان ڀلو مان پاڻ ان کي گاريون ڏيان. ڇڏ ته ڏو ڇڏ گاريون. ادا ماڻهو مارائڻو هجي يا اغوا ڪرائڻو هجي يا ميون ڪڍائڻيون هجن ان ڊون سان رابطو نه ڪيو نه.